چوندو ڀلا زبان جو قسم ڏيو ٿو، ٻيو ڪهڙو ٿو ڏيو؟ تون تاج کڻيو سر رکان ڏينهن تي، راضي رهان ٿو هر عشق جي امتحان تي. آئون ٻيلي تنهنجو آهيان قسم تي قرآن تي، ٻي شاعري لکان نه دل کي قرار ڏي، هر شعر لکان ٿو رڳو تنهنجي شان تي. لک لکان گل حسن جو خط متان پڙهين، متان پڙهين. روئندو رهندين چانڊيا هن درد ڀري آستان تي. وري نوان ڪي پيار ٿيندا، وري نوان ڪي يار ٿيندا. وري نوان ڪي پيار ٿيندا، وري نوان ڪي يار ٿيندا. شام نئون سينگار ٿيندا، شام نوان سينگار ٿيندا، وري نوان ڪي يار ٿيندا، وري نوان ڪي پيار ٿيندا، وري نوان يار ٿيندا، وري نوان ڪي پيار ٿيندا، وري نوان ڪي يار ٿيندا. شام نوان سينگار ٿيندا. هي منهنجو دوست علي صاحب جي مهرباني هوندي. شام نوان سينگار ٿيندا، وري نوان ڪي يار ٿيندا، وري نوان ڪي پيار ٿيندا، وري نوان ڪي يار ٿيندا،